ڇا پيو چئي؟ هوشياري ڪري سڻ. اڙي ٻڌو اٿئي نه ته ممتاز مولائي به ته ممتاز مولائي ها چڱا ڀلا روئاريو ڇڏي. مير جت مير جت مير جت واه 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 ڪو ڀنڊار ٽاپ تي پيو هلي. ڀلي ٽاپ تي هلي پر نه نه ممتاز مولائي اي جاتي جو شعر پورو مير جت به ٻڌي. جاتي جو شعر سڄو ٻڌي معنيٰ اسان ته ڪونه ٻڌون نه ٻڌڻو نه ممتاز مولائي ٻڌي. مير جت مير جت واه ري واه اي پاسي مير جت جو ڪو ٿيندو ئي ڪونهي. اي پاسيرو جي گراهڪ به ڏي مير جت. ممتاز مولائي ڇا آهي يار. جڳهه ڏي جڳهه جڳهه ڏي. آئون آهيان آئون آهيان آئون آئون تون ٻنهي مان جنڪو کاء منهنجي ڏاڙهي ٺاهه جلدي جلدي. اي بابا تون وي هتي آئون پئسا ڪڏهن ٿيندي لڳا. پئسن کي ڇڏ گراهڪ منهنجو آهي نه. نه آئون پئسا چورائي ٿو. اي اوهان پاڻ ۾ پيا وڙهو يار منهنجي ڏاڙهي پئسا چورائي ٿو. منهنجا ٻار گاڏي ۾ ويٺا آهن ايمرجنسي لڳي پئي آهي. اي اسان به اتي نه ويٺا آهيون. اي بابا تون وي بس. نه نه آئون ٿو ٺاهيان. اي بابا آئون ٺاهيان ٿو نه ڇا آهي. بابا مهرباني ڪري کولو ٿو منهنجي ڏاڙهي. اڙي بابا آئون ٺاهيندس نه. ابا تون ٺاهه. اوئي کاٻي ته لائي نه يار. اي نه نه. بابا هي ڪري ڇا پيو؟ اوئي هي رلي وجهان نه مٿان. اي رلي ۾ مونکي سي نه. او استاد استاد مير جتي نئون گانو آيو نه ڏس نه. اي تون ڇڏ. اي مير جتي جو گانو آ. اي ڇڏ مير جتي. اري بابا مير جتي جو گانو آ. اي ڇا هي منهن ۾ هڪ ڏاڙهي نه هڻي آ. سڪو پيو آهين ٿورو تازو پيو ڪريان ني. سڪو پيو ٿورو تازو پيو ڪريان ني. مون کي ڀيڻ ايمرجنسي لڳي پئي نه ته. يار مون کي ته تون ڪاريگر لڳين ٿو ته. ها اها تنهنجي ڳالهه صحيح آهي واقعي ڪاريگر يار سڄي زندگي ممتاز مولائي جي پويان گذاري هي ڪاريگر ٿوري آهي. تون ايمانداري ماٽي اري بابا مير جت جو عاشق آهيان آئون. مير جت جو عاشق آهي. اي هن ڏانهن جيڪو ايندو آهي مٿو ڪوڙي روانو ڪري ڇڏيندو آهي. آئون نه رنگ جو ڪم. هيڙس گانو گانو مير جت جو توکي ٻڌايان هيڙس گانو مير جت جو. اي بابا تون گاني کي ڇڏي مير جت کي جي کنيو نه سائين ايمرجنسي لڳي پئي آهي. اي استاد هي ڇا پيو ڪرين؟ وا ڀلجي ويس مون اي توکي تڏهن مون چيو نه آئون چيو وار صحيح ٺاهيندو هي استاد ٿوري آ. اي تون ماٺ ڪري ويهه. اي آئون ڀلا وار ٺاهيندو يا هن سڀني ماڻهن ۾ آئون ٺاهيندو يا. اي آئون پري نڪري ويس مون سڄو رنگ پيو ڪريان. استاد هاڻي جلدي ڪر وري منهنجا پويان وار ٺاهرائڻا پر هي ڇا ڪيو ني؟ اڙي يار. هاڻي نه ڪم لاهي ڇڏي ني. ها؟ پئسا ڏيندي نه پئسا ماٺ ڪر ايمانداري تون ته ماٺ ڪر. يڪو ڪم لاهي ڇڏي ني. هڪڙا ته اوهان پاڻ ۾ ته ٺهو ئي ڪونه ٿا. مٿي جنگ رکي يا نه. اي منهنجي جان ڇڏي هي ڇا آهي ڀلا؟ اي وار صحيح ٺاهيا ڪو مون چيو آئون چيو وار ڀلا ٺاهيندس. ويهه ويهه ويهه. او تڏهن مير جتي جو گانو آهي نه. اي مير جتي جو ڇڏي ڇڏ يار. مير جتي جو گانو آهي. اي تون سڌو ٿي مير جت مير. ڀلو گانو آهي استاد. هي ڏاڙهي ڇا جي ني؟ تون ڪهڙي نه لاء ڇا؟ هي ٻار جو ڪم لاء چيو سو نه تون پاڻ مونکي ٻڌاء محبوب مير جت صحيح آهي ممتاز مولائي. ڀلو مير جت مير جت. ممتاز مولائي ممتاز مولائي يعني استاد چڱن ڀلن کي روئاري ڇڏي. ايمانداري هاڻ ججو دماغ نه خراب مير جت جهڙو ڪو ٿيندو ئي ڪونه. هاڻي اٿ. هر ڪهڙو به سٺو ٿئي نه منهنجو ڪهڙو ڏوهه منهنجي جان مير جت ته ڀلو آهي نه. پر هن ڏس چيو وار جو ڪم لاء ته سورس. استاد ممتاز مولائي ون نمبر جو ني. نه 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 مير جت جهڙو ٿيندو ئي ڪونه. قسم سان مير جت جهڙو ڪونه ٿيندو. اي پر منهنجو هن ۾ ڪهڙو ته ڏوهه منهنجي ڏاڙهي ٺاهي ٺاهي. تون هن ڪم لاء مون ته توکي پهريان چيو نه. اي تون ٿي ويهه اي هل تون ڏاڙهي ٺاهي. مير جت ڀلو ممتاز مولائي ڀلو. مير جت جهڙو استاد گلا نه ڪر. اي وري ٻڌاء هل ڏاڙهي ٺاهي. اي اري اي ويهه وڙهي ٿو. ويهه وڙهندو نه ته پوء ڇا ڪندو؟ اوهان جي دڪان ۾ لاء ٽوپي ڏي آئون پايان. يا هي واجو ڪٿان ڪري ڪڍايو واجو ڪڍايو واهه اي خالي پيا يار خالي پيا استاد خالي پيا ڏٺي محبوب مير جتي عاشق ني ڪري مير جت چيو ٽوپي پائي ويج ته آئون ايندس دعوت تي. هل. بابا مير جتي يا محبوب منهنجي ڏاڙهي ٺاهيو. اري ڏاڙهي پوء ٺاهينداسين يار ڏاڙهي سڀاڻي جي اڌوري اڄ ٺاهجي. الا. ڪهڙي ڦيٽي ۽ هن رڪاري آيو. होशियारी करे. ممتاز مولائي پٽ، ممتاز مولائي ني، ها. ممتاز مولائي، ممتاز مولائي ني اڄ به ياد رکجي. بابا، مير جت جهڙو ڪو ٿيندو ئي ڪونهي. هي ڇا؟ اڙي، هن سان به ڳالهايو يار. نه نه، استاد، ڪم لاءِ. هي ڏاڙهي ڇا ڏني؟ اي، هن سان به ڳالهايو. وي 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 وي. استاد، ڪم لاءِ ڇڏي نه. ڪم کي ڪهڙي خبر؟ هي ڪو ڇا ٿيندو؟ پر مير جت ڀلا، مير جت جهڙو ڪونه. ته مير جت. مير جت جهڙو ڪو ڪونه ٿيندو. اري استاد، مير جت جهڙو ڪو ٿيندو ئي ڪونه. ممتاز مولائي، ممتاز مولائي. استاد، گراهڪ. منهنجي ڏاڙهي تي ٽايو. شاباش، ٻنهي ڪاريگرن کي ٻڌايو گهڻا هتي اسرائيل فلسطين تي ڪيڏو ظلم ڪري رهيو آهي، ڪيڏي مهانگائي وڌي وئي آهي. اوهان آيو هتي فنڪارن سان مليا پيا آهيو. هي پنهنجا ٿورا اهڙا هو سويل جيڪي هتي بيٺا هئا، ڪير هئا؟ اي بابا، اي مزور هئا دڪان جا. توکي ڪنهن چيو تون انهي کي ڏاڙهي ٺاراء؟ نه هاڻ ڀائي، هڪڙو هتي بيٺو، ٻيو هتي بيٺو، مون کي ڪهڙي خبر؟ مون سمجهيو ڪاريگر. ڪاريگر ڪٿي آهن؟ هتي ٻهاري هڻندا. ٻهاري هڻندا. هل توبه توبه. تنهن ۾ آئون معنيٰ گهڻي بجي؟ 2 بجي آيو آهيان ڏاڙهي ٺاراهڻ تي، مون کي ني شام جا 5 هتي ٿيا آهن. سچي؟ حالات ۾ وري هڪ ٻئي کي ماري ڪٽي، هڪڙو چي ممتاز مولائي سٺو آهي، ٻيو چي مير جت سٺو آهي. ها، حالت ڏسو ماڻهن جا. ويا ڪڏهن؟ سي ويا هيڏانهن ڀڄي هليا. سٺو ٿيو. نه دنيا الاء ڪٿي وڃي پيتي آهي. دنيا ۾ توهان پاڻ ڏسو الاء ڇا ڇا هينئر ٿئي ٿو. هينئر مرغي تي خبر 1000 رپيا ڪلو به هلي، اٽو 100 رپيا ڪلو لڳو پيو آهي. ۽ هتي هو اسرائيل فلسطين تي ڪيڏو ظلم پيو ڪري. هتي سنڌو تي ڪينال وٺون، انهن جي پاران ڪو معنيٰ ڪا ڳالهه ئي ڪونه ٿا ڪن. باقي رڳو هو فنڪار سٺو آهي، هو فنڪار سٺو آهي، هو فنڪار سٺو آهي. اي بابا، اي مزور هئا دڪان جا، ٻهاري به ڪڍندا. السلام عليڪم يا پيارا دوست، جيئن ته توهان سان گڏ آئون غلام رسول قمبراڻي صاحب بلڪل پاڻ موجود آهيان ۽ ان سان گڏ اسان اڄ جيڪو وڊيو ڪيو آهي حجامت وارو، مهرباني ڪري ان وڊيو کي ڏسجو، لائڪ ڪريو، فالو ڪجو. ان سان گڏ اسان جي پيارا دوست جيڪا اسان جا آهن، جنهن اسان کي سپورٽ ڪئي آهي، انهن اسان جي خاطرداري ڪئي آهي، انهي جي وڏي وڏي مهرباني. ۽ پيارا دوست جيڪا ويٺل آهن، انهي جا نالا به آئون کڻندوس، ادا عمر ۽ ادا بلاول ۽ ادا جاويد ۽ ادا امين ۽ اسان جو پيارو دوست محمد يعقوب، اهو به هن وقت موجود نه آهي، جيڪڏهن آهيو ته ان کي به ڏسندو ۽ مهرباني ڪريو لائڪ ڪريو، فالو ڪريو، سپورٽ ڪريو، جيئن ته اسان توهان تائين به پهچي سگهون. مهرباني.